يقول اسمع اسمع يا ابن الطفل، اسمع، خليني اسمع. عبيد. اسمع، قابل هي الزهراء، قابل يعني الزهراء، قابل مرت الزهراء تروح تشتكي على علي بن ابي طالب، تقول للنبي، تقول له وجدت راس علي في حضن الجاريه، وما تعرف يعني الزهراء ما تدري علي شو يسوي للجاريه، يقنع بيها، ها ما ادري يجوز يحكي لها قصه من قصص اثناء ما يدخل بالبير ويقتل بالجن 7 ايام ما ادري قد. طبعا ابن ابي طالب بالجن طق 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 ورا 7 حصرهم بالبير. ادري ما تقول لي حاصرهم بالبير، انت شنو؟ ما تقول لي هي غرفه مال المدخنين واللي يجي يدخن بها لازم مو جابوا لك محاور قندره. جاب اسمع اسمع لو تنزل، اسمع، جيب اسم ابن الطلب. محمد شو يقول؟ كرخرة ابن النعال انعل ابوك. النظام يتصلح قدام الوادي. علي بن ابي طالب حصر الجن ويتداوى حصرك بالنوره، مثل ما انا حصرتك. علي بن ابي طالب حصر الجن، انعل ابوك كلب ابن الكلب، انعل ابوك رجل عائشه ورجل عمر ورجل حتى اعلم الناس ورجل يزيد معاويه، كلب ابن الكلب، انعل ابوك لا بطلعتك ابن النعال ابن القحبه كل خرا والكلب. المساله حصرتك هنا مثل ما علي بن ابي طالب حصر الجن، كلب ابن الكلب، احط رجلي بطيزك ابن النعال ابن القحبه. هاي الجمله التي لم ترها. يلا ولك يلا يلا سد البث. دعوه ولا يمكن انظمه. يا اخي ايش رايك؟ هذا واحد منها ويعني هذا برنسيس. الله ينعم علينا وعليك يا سلام. يعني مرحبتين اهلين. ها هسه ارتاحيتوا؟ يعني هي عندكم؟ ها رجع لو ما رجع؟ انصار القندره رجع لو ما رجع البيت؟ الله القنادر، شنو القنادر؟ هسه رجع لو ما رجع يا قنادر؟ انسان عالم، انتهينا. عنده شجاعة ضمنية، عنده شجاعة نسبية، خلص. ما تقدر انت، ما تقدر. ايه حبيبي. ها ولودي شلونك؟ هسه البث زين، بس ترى قبل شوي حتى من دخلت الجوله انه اكو كانت طقطقه، يعني بالاول جوله دخلت بيها ما طلع. انت بس انتبه عليه، من نكتب لك ماشي حبيبي. ياك الحاج. خرج الامام وخرج الامام ضد القنادر. يمتى خرج الامام؟ وين هو الطرقاع؟ شنو يعني؟ افسر لك؟ ذولا وين ما تلقاهم؟ تلقاهم وين ما كان تلقاهم. نبشركم بظهور الامام، بالطرقه طاب المقطع سكسي شكو وتبشرهم. على شنو تبشرهم؟ كيفيه القواده المن تبشرهم؟ ابن الطرقه وين ما يشوفوا لهم هو قاعد خاتل بالمغارات ما ادري وين، حتى ما شايف شنو الحداثه. اللي قنادر اليماني. انت جيت تسالني هاي وحده، مع هذا اجاوبك. الصرخي ليس عقيده، تمام؟ وكلام الصرخي مبني على ادله قرانيه وهو اعرف بها، تمام؟ ادله قرانيه في عدم وجود المهدي وحضوره، وكذلك الامامه، عنده بحث على الامامه. الامامه شيء والخلافه شيء اخر، وعلى العصمه والتكوين ولايه التكوينيه وغيره. انا الان قاعد اسال سواء اخذ من الصرخي او غير الصرخي، ما دام الكلام هو، ما دام السؤال موجود، اذا يجب على من يعتقد بصحه ادعائه ان ياتي بجواب. مو يقول لي الصرخي عقيدة وشنو منهج الصرخي؟ الصرخي عقيدة او ليس عقيدة؟ هذا لا يرفع السؤال الذي انا اورده لكم. لو قلنا ان الصرخي عقيدة، تمام، هذا لا يرتفع. ولو قلنا ان الصرخي ليس عقيدة، السؤال لا يرتفع كذلك. السؤال لا يرتفع الا حين الاتيان بالجواب من الذي يؤمن ان الامامة تحققت، او الامامة جعل الهي وتحققت مع الدليل، او الذي يؤمن بالمهدي المنتظر عندهم الثابت بدليل. انا غير ذني ما عندي اي سؤال. انا اورده سؤال ابتداء وابقاء، ابتداء هذا، وهذا لا يعني انه يجب ان تكون عندي عقيدة مختلفة. تمام، انا ابتداء اريد اسال، من حقي. قل هاتوا برهانكم ان كنتم صادقين. انا ادعي بسؤال الان: هل الامامة من الله، تنصيب من الله، وهل تحققت او لا؟ او هل المهدي حاضر او لا؟ تعال الجواب. ليش انا عفتك؟ انا تحملت اضرارك ليش؟ مو حبا بيك، تحملت اضرارك لان اعرف انت ما عندك شيء، اعرف انت عبارة عن واحد حيوان وما تستحق واحد يناقشك، بس اريد الناس تعرف انه هاي اثار المهدي عندكم ضرايب، ضراط وخرا. انه هاي الناس تعرف انا ترى تحملت اضرارك، انا الي مصلحة انه اتحمل اضرارك حتى اشوفك للناس، لانه منزلك من قلت يلا عندي اثار المهدي ومنزلك، كان قلت للناس شوفوا هذا الشرد من عندي. بينما الان انا من خليتك وخليت الضراط مالتك الناس تسمعه حتى يشوفون انه قاعد نعاني من هذه الشيشة وهذه المجموعة، ماكو من الشيعة. السلام عليكم ورحمة الله. عليكم السلام. شلونك اريد؟ شنو؟ الحمد لله ما قلت لك شيء، قلت لك الحمد لله. لا اقول لك الحمد لله علي، يخاف يعني حتى ما مو مبين صوتك. لا ما يسمع. الحمد لله بعدكم يعني خاف. لا مو انا ما سمعت كلمة الحمد لله، نتك كان ضعيف. قاعد بالسيارة. طيب مو مشكلة. أنت تقول هل الإمام من الله يا شيعة؟ نعم الإمام من الله. تريد أثبت لك؟ بس بعد ما أثبت لك أسألك سؤال. ثبت لي هسه محورنا، ثبت لي آثار المهدي لو سمحت. يعني تغير السؤال، أنا متحضر ولكن أنت السؤال عليك. بركة تجيب التايه. تفضل. لا تغير هذه السؤال. ما لك علاقة، أنت ما لك علاقة. أنا هاي إمامة كان المهدي.